الزول في الأول السلام عليكم. Bonjour à tous, salam à Tselim Kdvram. Après la qualification, normalement, clair bien, après la qualification à la finale de la Coupe de la Ligue, même si, paradna وضعنا ظهر في l'objectif, فهمك ديال la suite de la vidéo. كي ميادن ولا في la qualification, في les réactions ديال comme d'habitude. ديال la qualification هي في يوث la performance tactique يتخدم لا جي اس كا يظل ود نسفهم ايغار لا جي اس كا ثريوسي اسكو ساكيني اذا شو تيجان تسعى لي بروبليم لي دانيير زاني ميم اسكو ساكي تسعى لي ميم بروبليم مي نتاف بلي سافونسي شويه دون لاناليز تاكتيكينس لونطرينور كو سوا يخدم الستاف اد نوالي يغار شغل وكذا نغلف ريالمون لي بروشان ماتش يكترجون ليكيب لا جي اس كا دونك تو ثلاث لايكي ما تابوني مع لاشين لا بريمير شوز راه دينا وقف لو كان نبداو كل لا بري ماتش سي لا كيستيون يدي بظن شحال يفردان ريبوندي فلاس شحال يفردان مي وفير بلي لا كيستيون كيما عندنا ريبوندي فلاس عندنا ريبوندي في خير لي كيستيون خير لي زانتيروغاسيون كاع نسي ما راهي يديني نظن كيني يا ان جوار يظلي يخوص يشعر كويس on va prendre رايح on va prendre beaucoup de joueurs qui sont critiqués après دوالي غلطوا بال الغشي دعون باش شغل ديوغال دون 10 جور دي توالر دون 20 جور un décalage quelque part parce que le Tobel nous janvier qui disent je n'y croyais pas il y a beaucoup de gens qui jouent il faut le vendre donc le football ما كني ولا ضامي يدق شغل شويه المخ شويه الاناليز شويه السبعات شويه تاع هذا الشيء قال انا يغرج ورقي لي با بيرفورمون اي يغرج ورقي ياكي باكي نجورقي يسعلم كويس مية جورقي لو كتكسط ذينات جوجي في لو رول اللي خدم داخل الستاد اي دونك فوالا بور الطوبال نورمالمون سي 10 15 جور 10 جور 10 جور 15 جور دونك يزمرد يوغال افون كونطون سبول الي مي تولي على لا فانيا تيذكر ديريكت دي ليكيب جو بونس تيذكر بروشينمون دونك بريك لو ماتش روتور يلي ني 5 جويي ابري عمراني لي كون لا كونفيرونس دو بريس عمراني يغالد في لا بوليميك ني ستاد 5 جويي 1 نوفمبر نتاي ناس ودي الكذب سي فو الور كو لا كونفيرونس دو بريس ناس كيني فغي غنلعبها 1 نوفمبر دونك زرا بلي لي جوار وزمرنا لي 5 جويي جامي لعبني 5 جويي زرا بلي 1 نوفمبر على زيد دونك كيلكو بار يند الحاجه الكونتراري لافي 1 نوفمبر يانو نربح سا سي لو بلوز امبورطون ذو كاري فينس لعب كونتر مكارا ابا ثورا مكارا دينا مكارا سهل كي نو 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 تلمسن وسهل لا بسكرا وسهل لا لي زيكيب اوكسانتيو النيفو نهضر دف لي تيران لي انفراستركتور تافونتاج ونو سين هذه لعبه بالون رياليتي دونك ما تصنض تلافض كطارطون مينا تواردو السينضرا سي لا لوجيك ابري 5 جويي مي مكارا صغالين سي ار بي 5 جويي donc il résistait 120 minutes contre CRB دي 5 juillet CRB راتين دي زوكازيون د العجب donc même nous ثنيه دايرين ils ont هذيك شملنا avec l'idée ديفوندينا د لافن لي كونتر و لافن يصطاد باقي و سننت دونك لا كيستيون تنبوزي الا كان ستاويل ونربح على التيتر ندمو نربح على لا فينال واش شنو نخدم دونك ترى لوبجيكتيف سي انا نربح لا فينال تنربح على قبل تنلعب ميغارا لو اس ماثين ديسان دونك يفو جوي لا فينال كاين يفو غاردي لا كونسونطراسيون كي الجروب هذا يقيمس الانرجي كاين راح دياوي لا كوبا كاين راح تيدياوي باسكو تيدياوي يزمر دياوي ثقي يزمر دياوي فايضني نورمال نزرامي دونك سي موا جويي امشي رانا نوضر لا فينال كي نسعى الي روتور دو كوب دو كاف ماتش تري امبورطون لي وين لينيرجي تمقور ونسبر الماشين سي ار بي توالع فارا لي ديبلاسمون يناث ديجا ثان الطوبال اللي بليسي بري بالك زعما تصاوب دي بليسي دي نسالمو دي طارويرا مي اتوض لا كوباكي داكشي اللي قتوض الانرجي العالي توض سوناتا فورم راك يجينا تكونسونطرات فلاس مليح اذا قلنا دوغا لا روتاسيون ولا نولي لافاني لا كونفيرونس دو بريس يهضر داف لي جواري هنا ينيك لاندي الروج الطون دو جو ولا فنارو عندنا نهضر في كلودي نهضر في نزله نهضر لعيب فنارو دونك الا قاد لافن ماتش كيني دي تدو كونتر بسكرا الا قاد لافن ويكيني وكاري لافن ودنو غالفلاس دي لافان لا فيديو كيني نهضر كان في لا ريبونس تاكتيك ايغلا نظلي في لا بيرفورمانس تاكتيك نظر بلي لا ماجوريتي دي زيكيب سورتو لي زيكيب دي تسنى 1 نوفمبر سي دي زيكيب
يقلبن لا ديفونس يقلبن لي كونتر لوسما السي ار بي مي افكان 3-0 اسكو سيكينا مي افكان 3-0 يليندي بس لي كونتر 11 دونك توت لي زيكيب لعبت لي كونتر لا جي اس 4 سا ان بروبليم مقور مليح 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 دو كوتي لا ديفونس سي تديفوندي انت تسعيد 50 40 متر كاع ليك مره نوريها لي زيماج نوري لي سيكونس عندها لا جي اس كا ثلا براتيكمون يتاب تسلم ذاكينا ثاني لا زون الكون ليكيب نتلمسان البروميي يخدم لي بريسينغ سي لاتاكوني غراني الكونينس وي لا بيرت دو بال ما راك يروحوا بالو هذاك يروحوا بلو رابيدمون انا في لاكسيون ام كي تكفو لانترفونسيون لاترال نا دو نا تروا جون لا جي اس كا ديال لا ديفونس سيتادير تميتريزين لافان يهضرد في شغل لافان يهضرد في شغل ازدنسل ابرادنو. Bah déjà, quand on prend pas de but, on perd pas, et quand on en marque un, ben on gagne. Donc voilà, donc après, il n'y a pas que ça, parce qu'aussi, il est quand même capable de monopoliser le ballon, de conserver le ballon et de jouer dans le camp adverse. Donc on est quand même capable de jouer dans le camp adverse avec beaucoup d'espace dans le dos, sans donner d'opportunité à l'adversaire, donc c'est important. Et bon, tout ça, on peut le faire aussi grâce à la qualité des défenseurs et leur vitesse, que ce soit Keroum, Ahmed, Souyed, Walid, bon, ils vont très vite, donc c'est bien, on peut jouer dans le camp adverse avec beaucoup d'espace dans le dos et c'est intéressant. دونك تميتريزين ليسباس انت تنقالوا لسن تاتاكين تميتريزين ابروز مرات تميتريزي طول طون سي بور سا نقارن توجور لي الفوتبول لي زيكيب يقلافن لي زيكيب تسجل لي زيسباس جينيرالمون تربح انت راه انا وتربح انت كل ماتش تونكيسين دونك سي ان باري ريسكي هذا تا هو داكشي تا هو ان باري ريسكي تجد ليسباس اباري ما تعوض لي جوار هاد الديفونسور ميدي هضر في كروب هضر كروم جو بونس سي لان دي جوار كاين ديفوندي النادي الا قاد يلعب ميم سي il a eu un petit passage مزيت مشطوح الماتش ني كونتر مولودي بكارطون روج après il a fait 2-3 mauvais matchs هكاكي après الغاشو كان شغل ثاني نريح شغلتين يخبط موفي ماتش لا كارو مني سي ان بروبليم ليكيب الا قاد يقيم مي مانولي لا بيرفورمانس 5 دي ديرني ماتش لي طاك لي ريوسي لا بيرفورمانس فيزيك لا بيرفورمانس تكنيك باسكو ماركا لا كوب دالي كينتيك ماركا كونتر الناد لو بروميير تاناليزير سور اون دوري ديفيني الجوار كي لي بيرفورمون ولا بيرفورمانس ينس لا كود لا بيرفورمانس سويد اي تاع تسلام وشي فوالا تاع تسلام نا بن شريفه لا بيرفورمانس سنجان لا جات كتلافس السيستم كيني و تريفوزي ساكسبتي لي بوت باسكو تماركينا 2 3 بوت الماتش سي راه ندا ماركين 2 بوت الماتش لي ديرني ماتش ندا ماركين 2 بوت الماتش الا قالوا غير الكوتون سبور قالوا غير ستاد ماليان سكي بروف بلي ليكيب لا جي اس كا تاكيد لافونسي تاكتيكي ديال راني ليكيب تضراد باسكو لاني جوار باسكو لونترينور باسكو لو بريباراتور اباري ايفيدامون سكو سيكين كيني بور ما بار اسمارتك فور لا سيزون ادنو غالد نخدم ان بيلون نهضر في نخدم فيديو نهضروا في لا سيزون مشيت باسكولي تروح هذاكي نروح هذاكي نيك بور ما بار قيمه توجور زرير بلي لو ديكليك يقدران سور لو تيران اجور يديبون لو فري بلوس اللي تربحت لا جي اس كا سي بن عبدي باسكو كيمي ديكشن بن عبدي ثريغلي 40% بروبليم اللي ساعد المس ان جوار لا رولونس ان جوار يكس عن سون فاروان جوار يكس ديريجي اللعب باكيني وناس تسكسن بيان سور تسكسن تسال فلاسي تعديو بالون يزمر تسكسن بوسكيت تسكسن راموس تسكسن لي بال تسكسن هذا ماركين وكذا الفوتبول مي قتا ويل ريسك قد تصدى جوار دينا بلاك تورنونت هذه هي وين ريسك نقولو كونتي بريمير ليغ كسنا سا بالو ماركان مي لا قاد يعدو بالو في نقولو كونتي باسكو كاين تلعب سي ان شيما دو جو سي اون استراتيجي ماشي كاين هكاكي فوالا ذي قادين ابارتورا ما نوضو نهضر في البروغرام مي ديزدون دي لا جي اس كا لوبجيكتيف كثورا سي لالي اون فينال دو كوب دو كاف بور ما بار كاين اوبجيكتيف اباري خلايدين شامبيون العالم Je pense que championnat déjà ساكيني ثورا نلعب ديجا شهر كاع نلعب كونتر بسكرا ابري بلا كون نلعب راك شامبيون ما روبورتين سي ار بي ثورا مو روبورتين نلعب بسكرا سي ار بي مي مرا نولي شامبيون زرا ما يحفز ما يكمل ثورا ما يكمل شامبيون مازال نسعى الوقت دنا رطرابي مي ما يكفى شامبيون هذيك شمل ديني لاندي سون زرا مشى تخدم لافاف تقرا يكمل لا ليغ و مدواري ديسيدي كان في لي ستاد ندير تلعبن عندنا نظن كويت انترفوني راه يخدم بروغراماسيون كاوتيك ابري نفهم راه
سي بور سا كاينين نيرسيد يا ان موا اردفير يمي نزرا بلي نلعب لا دومي فينال لا كاف، يمي نزرا بلي نلعب لا كوب دو لا ليغ لا بريمي تور، ناد بلي لي زوبجيكتيف لا جي اس كا ريال سي دو جوي لي دو كومبيتيسيون عندي كوب دو كاف كوب دو لا ليغ اويث اويث كثير شي قارب كوب دو لا ليغ لا قد تستاوي ناد سي لوبجيكتيف ultime ما سكوساكيني ابري لو ديرولمون لا سيزون دوين ابري ثورا تريغل في لا فينال لا فينال ما داو تخمض مي ثورا تخمض افكو كوتون سبور اي لو ماتش il est délocalisé tu vois la Varegor tu vois la capitale Yaoundé un stade plus grand un stade qui a plus de commodité il a CAF باش هذه يلي الفار باسكو هذه يلي الفار اما يلي الفار c'est là اللي هداني ضد tu peux jouer sur le VAR sur les détails كاينين c'est un match réellement de coupe de compétition voilà continentale donc هذه يسعوا l'importance donc كاين تفوكاليزي في الماتش كاين تفوكاليزي غير كيف بسكره ابري لونترينور يزمر هذه يفوكاليزي كان في الفيونا ماشي الا قاتني الا قاد هذه يجيري ليكيب ناس مشى يفاوض الماتش كايني افيك اون سيرتان ريتم باسكو الريتم يقلقن لا جاسكاي غير كثوره توجور تسيلي لي ماتش توجور تخدم لي زيكيب نتابع نتاعها باسكو تسعى الريتم اي كونت الامبوز لو ريتم ني ليكيب نتابع ولا كونتر صفاقس الالي جاسكا تامبوزي لو ريتم صفاقس ولا شي ثاني يصطاد Et donc là, GSK, il a 4 تفريت ماكي تكمليت avec une rotation, une récupération باش نوض كوتون سبور avec la meilleure préparation possible, la meilleure préparation mentale possible et physique possible c'est les joueurs دايرين كباري et aller تخمم un très bon résultat. ادنو غالر داكي نعدى لا فينال et donc pareil l'objectif ça serait donc pour ma part مشيت الدنيا l'objectif c'est les compétitions les coupes les deux coupes et ثورا كلش تخمموا كذا يروح sur Coton Sport et Coton Sport va نبدا نتصار évidemment un match de coupe match la coupe d'Afrique واعر وزمرات دينا لي جروب وزمرات كومبارد سنه الشغل et donc il faut le double تخمض le double dans la performance تخمض le double تimposer le rythme منيك on doit aimer d'adra في l'indice 5 كان ستاقل l'indice يزمر الله فما تسع ان ماتش دو روتار دو ماتش دو روتار في الشامبيونان ولا مولوديه زعما ثالث دوزيام زعما تلعب قبل لا ليغ دي شامبيون اي دونك ماتش جيم بسكرا ايفيدامون البروشا ماتش الماتش جيم بسكرا ل 13 وكيلا قفنا نربح اي هاد نهضر في اللاس هاد نوغال نوري بلي لا ديفيرونس ديال الماتش اللي نلعب لا كوبا كدر الماتش كاع نلعب ثورا يعني طريقه نبوض ثقرا لا فيديو ياكي نوغال دوك في الماتش اللي قال لي فين دوران بلوتو ماتش ثورا الا قنتو الماتش ياكي انفوكاليزي فوين ندي الحون باسكو الحون تد لي زيشيونس صحيح اكوا ثنزات صحو كثنزات سي بريميرمون الماتش كاين شامبيون مي ايفيدامون دومي فينال الين لا كوب دو لا كاف يلا جاسكا كنت كوتون سبور كون دينا قيمت ديال هنا ثاني ميرث نون ورثي من صحيت